السلام علیکم سئیں۔ سویل سرائیکی دے نال میں ہاں عصمت اللہ شاہ، تے اڄ اساں سکے ستلج اچ موجود ہیں۔ ستلج دریا جیڑھا کل تک واہندا پیا ہئی، اڄ سک ڳئے۔ او سامݨے ریت اݙدی پئی ہے اور اے پاݨی کھڑے تھیا، ٻیڑی بیچاری ہݨ کرے تے آئی کھڑی ہے۔ اے شودا ٻیڑی آلا کجھ ݙیہاڑاں روزی کماندا رہ ڳئے تے ہݨ ایکوں او گھیل ویسی، گھر ونڄ رکھسی۔ اڳلے سال ہیں امید دے اتے ول زندہ رہسی جو کل ول دریا واہوݨے انشاءاللہ، ول اونویں رونق آوݨی ہے، آماں ڳاماں ہووݨی ہے، ساول ہووݨی ہے اور اوندی روزی روٹی ول چل پوسی۔ اساں ایں دریا دے اتے آندے رہسوں، ساݙا ایندے نال پیار، ایندے نال محبت ساݙی اونویں قائم رہ ویسی، بھاویں اے واہندا رہوے یا خدا نخواستہ سکا ہووے۔ جیویں رفعت عباس سئیں آکھیا ہئی کہ محبوبا اساں آندے رہسوں، آندے رہسوں یار۔ سئیں، اڄ اساں ایں دریا ستلج دے وچ ٻہہ کے زبان دے حوالے نال ڳالھ مہاڑ کریسوں۔ زباناں بݨنے صدیاں لڳدین اور ونڄینے زیادہ عرصہ کینی لڳدا۔ تساں ݙیکھو، ساݙے سامݨے ساݙیاں ماء ٻولیاں مردیاں پن، آخری ساہ گھندیاں پن۔ اور ایندے اچ حکومتاں دا قصور کینی، ساݙا اپݨا قصور سب توں زیادہ ہے۔ اساں اگر اپݨے گریوان اچ جھاتی ماروں تاں اساں اپݨی زبان نال کیا سلوک کریندے ہیں؟ اساں اپݨے ٻالاں کوں اپݨا مذہب بڑے فخر نال ݙینے ہیں، اپݨا مسلک وی بڑے فخر نال ݙسینے ہیں، اپݨی ذات برادری، اپݨی نسل، اپݨا نسب بڑے فخر نال منتقل کرینے ہیں اولاد کوں۔ تے زبان ݙیندے ہوئے ساکوں کیا مسئلہ پیش تھئے؟ زبان ہی تاں ساݙی ظاہر ہے سنڄاݨ دا ذریعہ ہے، ساݙی ثقافت دا سب توں بہترین اظہار ساݙی زبان نال تھیندے۔ ول زبان کیوں نہیں منتقل کریندے اساں اپݨی اولاد تائیں؟ زباناں ظاہر ہے دھرتی توں جنم گھنن، دھرتی ماء ہے، اور ماء ٻولی نال محبت زندہ قوماں دی علامت ہے۔ ایں ویلے دنیا اچ جتنیاں زندہ قوماں ہن، جتنیاں ترقی یافتہ قوماں ہن، اساں ݙیہدے ہیں کہ او زبان دی بنیاد تے ترقی کریندیاں پن۔ زبان کوں انہاں پچھاں کینی سٹیا ساݙی طرح، زبان کوں وساریا کینی، زبان انہاں واسطے رکاوٹ دا باعث کینی بݨی۔ ماہرین لسانیات آہدن کہ ہر ٻال بیک وقت چھی زباناں ٻول سڳدے۔ اگر او چھی زباناں ٻول سڳدے تے ول اونکوں اوندی ماء ٻولی کھسݨ دی کیا لوڑ ہے؟ ساݙے ٻال گھر اچ ترے ترے چار چار زباناں تاں ٻولیندے کھڑن۔ اے عون محمد شاہ میݙے نال ٻیٹھے تھیا۔ اے گھر اچ سرائیکی ٻولیندے، ٻاہر ویندے تاں بائی لنگول معاشرہ ہے ساݙا، پنجابی ٻولݨ آلے ٻال ہن، پنجابی تھوڑی ٻہوں ٻول گھندے، اردو پڑھدے، اردو ٻولیندے سارا ݙینہہ ٻاہر دے ٻالاں نال۔ ایویں انگلش میڈیم سکول اچ پڑھدے تے انگلش وی تھوڑی ٻہوں اتنی آ ویندی ہے بھئی او تھوڑا ٻہوں اپݨا اظہار کر سڳے، ݙو چار جملے ٻول سڳے۔ او چار چار زباناں تاں ساݙے ٻال گھر اچ ٻولیندے کھڑن، تے ول ماء ٻولی کیوں کھسینے اساں اتھوں؟ ماء ٻولی ساݙی سنڄاݨ ہے، ساݙی شناخت ہے۔ ہݨ ݙیکھو، ہمسائے دا ٻال، میݙی گھر آلی میݙے نال شروع شروع اچ ایہا بحث کریندی ہے، ݙیکھو سئیں اساں شہر اچ آ ڳئے ہیں، اساں ہݨ پڑھے لکھے ہیں تے اساں اردو نہ ٻولوں اپݨے ٻالاں نال۔ او بھئی، زباناں پڑھیا لکھیا نہیں ہوندیاں، سرائیکی ٻولݨ نال خدا نخواستہ اساں ان پڑھ تھی ویسوں؟ پڑھے لکھے لوک ٻولیسن تاں پڑھی لکھی زبان ہوسی، ان پڑھ ٻولیسن تاں ان پڑھ زبان بݨ ویسی۔ میں اپݨے ٻال نال اپݨی سرائیکی زبان نہ ٻولیساں تاں او ٻاہروں کہیں کنوں سکھسی، بازار اچ ویسی انہاں کنوں سکھسی، کہیں ریڑھی آلے کنوں سکھسی، کہیں ٹانگے آلے کنوں سکھسی، کہیں ایہو جہے بندے کنوں سکھسی جیڑھا صحیح زبان کائنا ٻولیندا ہوسی۔ تے ول اساں آکھسوں ݙیکھو سئیں، اے تاں جیڑھا ہے نا ٻال بدتمیزی کریندے۔ او بھئی، اساں پڑھی لکھی زبان منتقل کرݨا ساݙا فرض ہے، پیو ماء دا فرض ہے۔ میݙا ٻال گھر اچ اپݨی زبان ٻولیندے، جیڑھلے اے گھر توں ٻاہر نکلسی تاں ایندے کول 2000، 3000 لفظ ہوسن، ایندی وکیبلری ہوسی، ایندا ذخیرہ الفاظ ہوسی۔ نال آلے ہمسائے دا جیڑھا ٻال جیڑھا سرائیکی کائنی ٻولیندا کھڑا، اوندے کول ذخیرہ الفاظ کتنا ہوسی؟ ایں کنوں آدھل ہوسی نا، ادھا گھٹ ہوسی نا۔ اے جیڑھے ذخیرہ الفاظ زیادہ گھن کے گھروں ویسی تاں ایندا ذہن زیادہ کھلا ہویا ہوسی۔ ول خالی لفظ نہیں مر ویندے ہوندے، لفظاں نال پوری تہذیب مر ویندی ہے۔ اساں اے سمجھدے پئے ہیں بھئی خدا نخواستہ زبان بس ختم تھی ڳئی تے کیا تھی ڳیا؟ زبان نال تہذیب مردی پئی ہے، جیڑھی ڳالھ دی ساکوں سمجھ نہیں آندی پئی۔ زبان کوں زندہ رکھݨ ساݙا فرض ہے، ایویں فرض ہے جیویں اساں مذہب کوں زندہ رکھی کھڑے ہیں، اپݨے مسلک کوں بچائی ودے ہیں، اپݨی ذات برادری کوں نال گھن کے ٹردے پئے ہیں، منتقل کریندے پئے ہیں، ایویں زبان کوں منتقل کرݨا ہی ساݙا فرض ہے۔ اساں اگر اپݨی ماء نال پیار کریندے ہیں تے ماء ٻولی نال پیار کیوں نہیں کریندے؟ ہݨ کیا صرف نوکراں دی زبان ہے سرائیکی؟ کیا غریب لوکاں دی زبان سرائیکی؟ غریب لوک بچیسن ایکوں؟ تھوڑا جیہاں اساں چار جماعتاں پڑھ ڳیوسے، اساں اپݨی زبان بھل ڳیوسے، اپݨا کلچر، اپݨی ثقافت بھل ڳیوسے۔ او غریب شودا اپݨی زبان کوں زندہ رکھی ودے، اپݨی ثقافت کوں زندہ رکھی ودے، بھاویں مجبوری کنوں، بھاویں چاہندے ہوئے یا نہ چاہندے ہوئے۔ تے کیا اساں غریباں دے حوالے کر ݙیسوں اے زبان؟ اساں آپس وچ اپݨے ٻالاں نال اردو ٻیٹھے ٻولیندے ہوندے ہیں، او نوکر نال اساں سرائیکی ڳالھ کریندے ہیں۔ کیا نوکراں دی زبان ہے سرائیکی؟ تے ساکوں اپݨے گریوان اچ جھاتی پاوݨی پوسی، ساکوں ݙیکھݨا پوسی کہ ساݙا اپݨی ماء ٻولی نال رویہ کیا ہے۔ کیا ماء ٻولی نال اساں او سلوک کریندے پئے ہیں جیڑھیاں زندہ قوماں کریندیاں رہ ڳن یا کریندیاں کھڑین؟ اے احساس کمتری کیڑھی شے دا ساکوں؟ کیا خدا نخواستہ ساݙی زبان ٻیاں زباناں کنوں گھٹ امیر ہے؟ سرائیکی دے او ہک آہدن، ہک انگریز آکھیا ہئی کہ میݙے کنوں میݙی ساری انگریزی زبان گھن گھنو، صرف ݙو لفظ میکوں سرائیکی دے ݙیو چا، سئیں تے مونجھ۔ انہاں دا نعم البدل ہے دنیا دی کہیں ٻئی زبان وچ؟ تساں ڳول آؤ، انہاں دے مقابلے وچ کوئی لفظ ڳول آؤ جیڑھا سئیں دا نعم البدل ہووے یا مونجھ دا نعم البدل ہووے۔ اپݨی زبان تے شرماندے کیوں ہیں اساں؟ ٻاہر جیڑھے نکلدے ہیں، ساکوں اپݨی زبان ٻولیندے ہوئے شرم کیوں آندی ہے؟ اے ساݙے اندر دا چور ہے۔ او ساݙا ہک دوست ہے، او بڑے فخر نال پچھلے ݙیہاڑاں ٻیٹھا آکھے، سئیں، میں جتھاں وینداں سرائیکی ٻولینداں، بھاویں کہیں کوں سمجھ آوے یا نہ آوے، میں بھاویں کراچی ہوواں، بھاویں پشاور ہوواں تے بھاویں گوادر ہوواں، سرائیکی ٻولینداں۔ تے میں آکھیا، گھر کیا ٻولیندے وے؟ بس ول اوں جھکی چھوڑ چا گھتی۔ او بھئی گھر اپݨی زبان ٻولیندے ہوئے تیکوں کیا پریشانی ہے؟ گھر تاں اپݨی زبان تاں، نیکی تاں گھروں شروع کرو۔ توں آہدیں میری ماء ٻولی ہے، میکوں ماء ٻولی تے فخر ہے، میری ماء ٻولی سب توں پیاری زبان ہے، تاں ول اولاد کوں کیوں نہیں ݙیندا توں؟ اولاد کوں کیوں منتقل نہ کریندا اپݨی ماء ٻولی؟ صرف تلفظ بچاوݨ واسطے اپݨی ماء ٻولی قربان کر ݙیسو؟ آکھے جی ٻالاں دا تلفظ خراب تھیندے۔ بھئی میرا ٻال تاں سرائیکی ٻولیندے میرے نال، میں سارا ݙینہہ ٻاہر اردو ٻولینداں، اردو پڑھینداں میں، ایم فل میں اردو کیتا ہویا ہے، میکوں تاں کوئی پریشانی کائنی تھیندی۔ ہوں روانی نال میں اپݨی ماء ٻولی ٻولینداں اور ہوں روانی نال میں اردو ٻولینداں۔ ایں واسطے تساں اپݨی زبان کوں بچیسو تاں تساں بچسو، نہ تاں ایویں وہہ ویسو جیویں اے پاݨی وہا کے گھن ویندے ہر شے کوں۔ ماء ٻولی ہے تاں تساں ہیوے۔ او جیویں غیور بخاری سئیں فرمایا ہئی کہ بھاویں ست زباناں سکھیں، اپݨی ٻولی بھل نہ ونڄیں۔ بھاویں ست زباناں سکھو، ٻالاں کوں سکھاؤ زباناں، ٻالاں دا حق ہے، لیکن اپݨی ماء ٻولی انہاں کوں گھروں ݙے کے ٹورو تساں۔ ماء ٻولی تہاݙا سب توں خوبصورت زیور ہے جیڑھا تساں اپݨی اولاد کوں ݙے کے ٹریندے وے۔ تساں اپݨی تہذیب بچاوݨی ہے، اپݨی ثقافت بچاوݨی ہے، اپݨی شناخت بچاوݨی ہے، تاں او سب توں بہترین اظہار تہاݙی ماء ٻولی ہے۔ ماء ٻولی کوں بچاؤ، ماء ٻولی کوں بھل ڳئی تہاݙی نسل تے کل کوں تہاݙے کنوں او پچھسی، تہاݙے کنوں جواب گھنسی کہ تساں ساکوں اپݨی زبان کیوں نہ منتقل کیتی ہئی، ساݙے پیو ݙاݙے دی زبان ساکوں کیوں نہ ݙتی ہاوے، تساں تاں گھدی ہئی، اڳاں کیوں نہیں وے اوکوں منتقل کیتا؟ مذہب تاں ݙتا ہاوے فخر نال، مسلک فخر نال ݙتا ہاوے، تساں اپݨی ذات برادری تاں فخر نال ݙتی ہئی، اپݨی ماء ٻولی ساکوں کیوں منتقل نہیں کیتی؟ کیا ساݙے ٻالاں دا حق کائنی کہ او ایں خوبصورت، ایں مٹھی، ایں سلیقے والی زبان کوں سکھن اور ٻولن اور اڳاں منتقل کرن؟ تساں کم از کم اتنا تاں ݙیکھو کہ ساݙے آروں ٻاروں جیڑھا قوماں ہن، کیا او اپݨیاں ماء ٻولیاں کوں بھل ڳن، ختم تھی ڳن انہاں دیاں ماء ٻولیاں؟ تساں پٹھاݨاں کوں ݙیکھ گھنو، تساں سندھیاں کوں ݙیکھ گھنو، تساں سکھاں کوں ݙیکھ گھنو، اپݨی ماء ٻولی بچائی کھڑے نو۔ حکومت اپݨے طور تے اقدامات کریسی، اوندا فرض ہے حکومت دا کہ او ماء ٻولیاں کوں بچاوے، نصاب دا حصہ بݨاوے، لیکن ساݙا تاں کجھ فرض ہے نا۔ ساݙا دفاعی مورچہ ساݙے گھر ہن۔ گھر اچ اگر ساݙی ماء ٻولی محفوظ کائنی تے حکومت جتنا مرضی کوئی کر گھنے، قانون پاس کر گھنے، تساں اپݨے گھر اچ اپݨے ٻالاں کوں ڈوڈر کاں بݨائی کھڑے وے، نہ ایݙے دا ریہے نہ اوݙے دا ریہے ہو۔ جیڑھی زبان تساں سکھائی ہے او زبان، اوندا حال ہی تاں سرائیکی طرح تھیا کھڑے۔ اپݨی ماء ٻولی کوں بچاؤ، ہیندے ساݙی بقا ہے۔ اللہ تہاکوں خوش رکھے۔